کشمور وریو ماچی کے دیہاتیوں نے کشمور اپنے پلاٹ پر قبضے کرنے کے خلاف احتجاجی مظاہرہ کیا۔ اس موقع پر مظاہرین نے کہا ہے کہ ہمارا 1000 فٹ کا پلاٹ ہے جس پر بااثروں نے قبضہ کیا ہے۔ مزید انہوں نے وش نیوز سے بات چیت کرتے ہوئے کہا ہے کہ مئے سئیں مسئلہ ہمش انت، مئے پلاٹ چکا قبضہ کھدیاں۔ دوست محمد سولنگی ۽ شاہ مراد۔ پیشا اشاں مئے پلاٹ وڈیرا اعجاز خان بار کھدو دادا۔ نی ما ہمے حساب آخدیاں تہ مار وثی پلاٹ ملی۔ پلاٹ ءِ مئے فیصلہ تہ بیدو شدا۔ عبدالرؤف کھوسہ وکیل کھدا۔ نی فیصلہ تہ بیدی، لکھت مار ملدی، مار نہ پلاٹ دیگاں، نہ مار چیئے زر دیگاں، مار جواب دادیاں۔ سئیں ما مجبوراں، غریباں، مئے کھوریں چکاں ہمے گندگا ہے۔ اے گندگا اے تو کھوریں، اے معصوم نیاڑی اے، مارا ہمختر نہ ما نگن وروں۔ قبضہ خنوک سائیں سولنگیاں۔ نام سائیں دوست محمد۔ دومی شاہ مراد۔ ہاں۔ تھانوا شدگاں۔ اوڈھا نام لاشاری ہیں۔ ماش 2000 روپیو زر گتو ہما مردمار بستو آختا۔ بستئی گڈ ہمار اشتو دادئی گڈ ما مڑدگا نی بابا مار وثی زراں دائے۔ ما وثی 2000 روپیہ زر اشی اش گتگاں۔ گڈ ہمار اشتو دادئی۔ ایس ایس پی کشمور اش مطالبہ کھنگاں تہ اللہ واسطہ مئے ہمے کھوریں چکاں چکا ہمے نیاڑی چکا ترس کھاں مئے وثی پلاٹا گیر دا۔ متاثر جانب علی سولنگی نے ایس ایس پی کشمور، آئی جی سندھ، ڈی I جی لاڑکانہ اور کشمور کے معززین سے اپیل کی ہے کہ ہمارا پلاٹ قبضہ خوروں سے چھڑوا کر ہمارے حوالے کیا جائے۔ کیمرہ مین ٹیم بختری چاچڑ کے ساتھ شیرباز کھوسو، وش نیوز، کشمور۔